يا بولي السقي يا بولي تتيا يروتك أبسمي بلاء الرخيس جرت تنا بودني سي خيري توهت ملا لولا البلاء لكان يوسف في حضن أبيه سلا قرتي نبي يوسف بلان سن إسا مدجو باتي وبلين إسا قرتي بولتي دربو باتني بثمن بخس كبين برجات أدو غرغرچو باتني سلا قرتي جالل ما أبا أركتيتي أبو مجال قدة دردبا ولكن مع البلاء صار عزيز مصر قاف بلان سن اتلفته موتي قرتي نقوس مصري تيدبا يا بلي سقي يا بلي تتيا قد يأتيك البلاء ليرفع شأنك يرو قري بلان قرتي مقرئة الرخي سجر تخني ونسي الأفيف قدريتي تنا الفود دافي ستي بوتا قدو دافي فاصبر لحكم ربك بيت وان ربي نقول إيفتي يرو تكو أبسيدو بربي خيتف وان ربي نقول إيف مالي بيت ما أبدي مرتدبا تناف أبسي وان ربي نقول إيف بيتوتي أبسان إيقل دبا ور ربي سبحانه وتعالى مكرا خيس جرو إسان فوري قدري قرتي تقول إيه صدركا الدنيا آخرتي سامل كيسين واتايسو bitti hirkachuu hin dandeenye. Kajalatti nama barbaadu, qaama biraa barbaadu, humna biraa barbaaduu fi namni gad dhaabbatee rabbi isaa wajjin ergamtuu tokko malee, ergamaa tokko malee, jiddu bi'insa tokko malee rabbii wajjin alaaqaa isaa sirreeffatee fi namni hirkannaa nama biraatti guddise tokko jedha rabbiin subhaanahu wa ta'ala. Kuni aynamaa yuwajjihu laa yaati bikheer. Homa khayrii qabu tokkoon hin dhufu deemus erkatus warri sunii fi namni itti erkatellee bilaasha jedha rabbi subhaanahu wa ta'ala. Sanii fi huwa waman ya'mur bil'adli wa huwa ala siraatin mustaqim. Hal yastawi? Laa. Waliin fakkaatan jedha rabbiin subhaanahu wa ta'ala. Kanaafuu ilmi namaa bakka lama jira jechaadha. Tokko uf dadhabaa laamshayaa ofitti amanuu kan dide. Inni kun ka ofitti amane ka uf argate ka rabbii isaa argate jechaadha. Kanaaf ka wajji rakkataa jirru erkataadha jechaadha. Ka ofitti amanee miti. Ka ofitti amane dogongorayyuu jiraatu gaafa amane as deebi'a. Namni goonni yoo lola irratti booji'ame hin ajjeefamu. Waliin taa'amee mari'atama. Yoo itti amane namaa deebi'a. Gaafa itti amanillee akkasumatti dhiira ta'ee baha jechaadha. Wa illaa rakkoo biraa fidaa jechuudha. ربي سبحانه وتعالى نما كان بكلمتي قولي أمس نما من سلم المسلمون من لسانه نما الربا يسارا نمني نجابي كونوا نما وان أرقكيس سيني كيك نما حمين ما كومين ما الربا نما قدسوا بكلمتي قولي جيجان كناف ربي مال جلي ورقري أردي في سميت بوها في قري أرضي في سمي اللي نسان بوتو يد ربي فرعون مفكين نفرته يجال فما بكت عليهم السماء والأرض أرضي نمبوتي سمين اللي نبوتي سمين قادي ستاتي إيقاباتي عبادة إني دلقو توكي ما ربي الرد خيري إني دلقته هند بل سميت تجرى كيسين أتشينو لسيندو بل توني خيري تنوان دبدوف سمين بوتينا أردين مو بكني الرسالات بكني بعد الرد دلقو بكني تلتو الرد دلقو نمني غارين الراديمو سنيف بوتي نمني يروح هدونا ما الرسو يروح هدونا مك كيكو يروح هدونا مركسو أردي في سمين بويو في ديسي علمي نماتو هم بويو في جتا علمي نماتو إسان بويو فلذلك ربي سبحانه وتعالى فما بكت عليهم السماء والأرض وما كانوا منذرين يا أمة الإسلام نما النيجاتيف إنرجي نرجر نما قول نما قنمو ركوهم نما قنمو نما كيكو نما تفتو نما قنمو نما الربسو يورقتاني ربي سبحانه وتعالى والمن ويرجل نمني كن جاهل وانت إيف الرعقو راجل جاهلين سامالين
واللال إسا مالين نما أمتشو دأبو نما غرفتشو دأبو وفيت كنون فتشو دأبو جلتاك أجل فتشو دأبو دوغنغورا سري فتشو دأبو يا دقاري دي ادفع بالتي هي أحسن جل ربي حتى سرقو نويس جدو جرات فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم قوان تلتو دا يودي بتف وفقام فتا سال فتا خرت دي بي آدي ما جل أنم قابا قباتي الرب سيتهو والنساء دبلو سنجرو والنساء رايرأتو سنجرو أتمو بكر أبدا جشا كناف نمني تكو يوان حمتو أرقي وقا أركان الراقبة دأبو الربان قبا سندأبو قلبي الأنجب هاتو ملي سدركا ليميتيشني إسابير دربوهن كم إمام الشافعي رحمة الله عليه كنجر أني عالما وجه والمرمي قوياتك أسوان انجفتين قلين بيكو جاهل أنقرو قوياتك كس جاهل انجفتين بيكو مالي في ولينو ناسا انجتشال إذا خاطبهم الجاهلون قالوا سلاما خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين جل ربي سبحانه وتعالى نمني جاهلا قرانا من ياتا ولا لن قرانا من ياتا مالف نمني أوسو كوفين بيني كان ما سوان اندمديني criticsين by nature same status same class يرو هندايو نمي criticsي by إسو إيسا ترقم standard نساء كلاسي نساء بكتو كل رجل جال أتشرا جيرا ما سنرقيتو قدنا سنرقيتو كناب same status and same class irratti sifidu itille deebiftu gadi buuta deebistuuf gadi buuta deebitee arrabsitu atuu gadi buuta innis si madaalaa deema jecha kana waan ta'eefi namni waan isan galchine keessan galu wala taqfu ma laysa laka bihi ilmun ilmi namaa kun fannii qaba specializationii qaba ka lola danda'u jira ka qiyaadaa hooggansa danda'u jira kanama socializationii beeku jira ka kophaa bayee jiraatuudhaan namarraa sharri isaa namarraa qabatu jira so hundi isaatu akkaataa qaba jechaadha akkaataa isaatii fi amala isaatiin nama hundaa wajji jiraachuun barbaachisaadha kanaafu inni jalqaba nama negative energy qabatee isinitti dhufu walk away irraa fagaadhu no way isaa wajjin agreementii naati ga'utu rabbiin kenna subhaanahu wa ta'ala إن الصلاة تنحى عن الفحشاء والمنكر وجوجد مالي في سلاني أكمتي وأن حمت الرانا ما تكسيتي أول حاجة سلاني سلا نوفي رب جد جرجال الصلاة صلة بين العبد وربه ربي ساتي في قبل تجد حد أنجر صلاة نمني تكون ما دام صلاة قبلين حد أني سافي ربي جد جرتو هيكتو رجال شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله ربي تأمنوا إرجما ربي إرجما توتي عمنوا إيجابيكني بودا ربي سبحانه وتعالى صلاة اتئان سججا إسلام من بكي سيني ردابته وتباني سي هنديني سي واشن جنجر ربي تأمنوا إرجما ربي سبحانه وتعالى دوغومسو سنبودا اتئاني صلاة الجراجة ماليف كان عاسوفني يرو أما كان كيس سلاني حمتو رانا مدورجتي تولتو تنمك أجلتي توادعنا ما كنتي قجتشو كبجا نموما ألفنا ناتو بريدنا كل ما نما أرقم سيستي سلاننا كمي سلاني خشوعا صلاة مججال سلاني تدبرا صلاة سلاني قرآن ربي سبحانه وتعالى جتش ربي كلمة ربي دبسا أمس الجفتة هيكتا نما دور الأب النسان قام دور الأب النسان إرقم فدنيد أب النسان هيكتا لا يو اتين ديما سلاني معسيا غرغرارا زنبي غرغرارا ديلي چبو حجچورا نما تكسيت هاتو ملي يرو أما كنا كيس إسا صلاة حتو إسا صلاة كجيبو إسا صلاة نم بساسو إسا صلاة چبو غرغرا دلقو إسا صلاة فراد دنباسو إسا صلاة
cubbuu gurguddoo waan hin jirre namarra kaa'u. Hamii komii isa salaataa waan rabbi dhogge hunda hojjetutu lafa guutee jechaadha. Kun maal argisiisa? Tokkoffaa salaanni isaa qulqulluu ta'uu dhabuu isaa argisiisa. Yoo salaanni namaa qulqulluu ta'e namni hin kijibu, hin hatu, hin kijibu, hin sobu, rahima addaan hin baasu, saahiba addaan hin baasu, hiriyaa addaan hin kutu, jaarsaa jaartii jidduu hin seenu, maatii jidduu seenee balaan uumu, ilmaa fi abbaa jidduutti rakkoon uumu. Rakkoo kanarra jiraanne taanaan salaata keenya deebinee ooditii godhuun barbaachisaadha. Salaanni keenya sirrii ta'uu dhabuu kan hin beeynuun yoo nama guddaa kabaja dhabne, yoo jaarsa biyyaatii kabaja dhabne, yoo ulamaa kabaja dhabne, yoo warra subhaanahu wa ta'aalaa gara rabbiitti lallabuu adaba dhabne, yoo qur'aana rabbii subhaanahu wa ta'aalaa jalatti buluu didne, yoo dhaamsa ergamaa nabii rabbii alayhi salaatu wassalaam fudhachuu dinne salaanni keenya hir'uu ta'aa deema. Salaanni hir'ate jennaan macsiyaaleen, diliileen, cubbuun amma haasofnu kun hunduu salphaa namatti ta'aa jechaadha. Gateettii namaa irratti macsiyaan hin ulfaattu. Arraba namaa irratti kijibni hin ulfaatu. Haqa namaa nyaachuu irratti qaamni namaa hin didu. Coraan namaa hin didu. Hin liqimsina jechaadha. Duniyaa namaa haraamaan sassaabuu, qabeenya ofii haraamaa halaalan asoo hisaaban godhin walitti guuruu, daangaa rabbiitti darbuu, dhala nyaachuu, ribaa fudhachuu, osoo arganii jarraa qabachuu. Kun hundi kan dhufuu danda'u yoo duniyaa akhiraa caalchifannee, yoo daara duniyaa akhiraa caalaa nutti jabaa taatee, gatiin nu duniyaa kafallu akhiraa caalte qofa namni dhulmii cubbuu akkanaa kana dalaga jechaadha. Kanaaf salaanni nama garii ibaadaa miti, aadaadha. Salaanni nama garii exercise gochuudha. Attamaariin salaanni nama garii arrabattu baratee salaata, qaamattu leenji'ee salaata. Salaata keessatti khushuu'an qabu, tadabburan qabu, waan qara'u keessatti rabbiin hin sodaatu, eenyuun dura akka dhaabbate hin yaadatu. Kanaafuu sa'aan geennaan miilli akkuma qaama isaa leenjisee jirutti gara masjidaa imala. Walaakin dhulmii jechuu hin danda'u. Haqaan haqa jechuu hin danda'u. Dhugaarra dhaabbachuu hin danda'u. Idan salaanni gaafii keessa jirti jechaadha. Nabiin Rabbi alayhi salaatu wassalaam man ra'a minkum munkaran falyughayyirhu biyadihi, namni waan hamtuu takka arge harka isaatiin qabee haa sirreessu jedhan. Harkaan qabnee sirreessuu hin dandeenyu irra caalaa cubbuu dalagamtu. Maaliif jennaan har'arra bor wayya. Nama bu'aa namaa buusuu danda'u, nama waggaa 40-50tti oomishachuu hin dandeenye hundaan har'uma kana dhaqii hattuu lamii waltumtu jidduu seenii addaan dhaabe yoo jenneen dhaganii ajjeesan. Nama saniif tolutti itti ergama. Sheeka caalima guddaa ganamuma hirribaa ka'ii kararra dhaabbadhu, nama karaa deemu hunda amantii kanatti yaami. Yoo jarri didan immoo tarkaanfii fudhadhu hin jedhamu. Nama yaamichaaf tolutti itti ergama. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا. dhugaa yaamichi bareeda, walaakin namni hunduu fannii qaba jechaadha. Ka kanaaf tolu jira, ka kana hojjechuuf bahee jira. Nama leenjisuu fi nama oomishu hunda ati dura deebi'ii deemduu hin jedhamu. Ati duratti bahii deemii iyyi hin jedhamu. Isa oomishamee kanaaf tolutti qophaa'a jechaadha. Kanaafuu addaan baasnee ilaalla. Haa ta'u immoo akkuma aadaatti yoo ol kaanee masiida dhaqnee masiida keessatti cubbuu dalaguu hin dhiisin. Namarratti cubbuu dalaguu hin dhiisin. Maayikii wal jalaa butuu hin dhiisin. Imaamummaa wal dhiibuu hin dhiisin. Mu'azzinummaa wal harkatti saamuu hin dhiisin.
بؤاج كيستي أرقمتو في وان رحمن ربي بؤي نمني رحمة ولي يقول الرتي يو قرا ولجباتشون ديسين سلاني كأن ركوك أبدي جسجال سلاني سراه ملي واني سراه تقل لنجر سلاني كل الله ملي واني كل الله تقل لنجر سلاني بريدو ملي واني بريدو تقل لنجر صلاة تحيدا نون في ربي كأن جدو جرتو إسيدا صلاة كان ربي سبحانه وتعالى نبي كأن عليه الصلاة والسلام وهندا وحيد أمبرانجه وهندا أجج أساس بشرى أساس هندا يوغمتشوس جبريل نتيرجه صلاة لكن جبريل تنفنه عند سدرة المنتهى قافة جو جبريل براد أبته ربيني ينيم نيف جبريل عليه السلام نبي محمد عليه الصلاة والسلام رب الراك التي الآن صلاة فرت ججال سلاني أكجبول نبي كان عليه الصلاة والسلام صلاة اتي راحة قدن اتي قمدن تلتون كيست صلاة كيست دلقمت كدان صلاة كيست دلقم هندنو قتيكبا اهدنا الصراط المستقيم جن كداد ربي سبحانه وتعالى كدنا عدم ربي أرقسيفنا سبحان ربي العظيم جن سبحان ربي الأعلى جن دعائي قدنا نبي ربي رت صلاة سلامة بوفنا كنافو سلاني تلون المنما كجيلو ما وني جدم صلاة الرادفة ما تيني ساك أجيلون وني أبتو كجيلون قرين ساك جنما مناك إيه كن كلاتان إنسوتشوت قرين جنما مناك إيه فردين ني أبتو فيانكب قرين جنما مناك إيه إلمان إسا نغان كبن كون اسبيتالة فيك كون من عادات فيك قرين إسا أولان إسا فيانكب من بات آمنا في سربه نمني بر قبين نجتشون نانون إسا نغا قبات بلودا كنافو بكجرو كنرا ججيرما بريدا أرغتشو راف سلاني كينا كل تأوم برباتي سادا قتين صلاة قتي أكن من حاسا مومتي حاسوفني كينا ربي وجيني كان دبنو كان غافنو كان اتئركنو ربي كينا سبحانه وتعالى رب العالمين إياك نعبد وإياك نستعين سيقبرا ستي إركنا اهدنا الصراط المستقيم قل كل رنكاهي كور جلتي كيهودا كنصارى إرانو قبي كرا ورأتي تدلنتي إرانو قبي جنة قيتي روك الترب ربي كأن سبحانه وتعالى صلاة شنن كيست قافنا ججال فاتحة سلام نقول كلهن نقول كلهن سلام نسراهن نسراهن سلام نسراهن حواسني كنا سراهن سلام نسراهن ماتين كنا سراهن سلام كنا سراهن وننيانو فيا قام كنا نفتاود سلام نسراهن هدان كنا في ربي جدو جرو سراهن كناف صلاة هتو صلاة تون هتو كجبدو صلاة تون بساستو صلاة تون همتو صلاة تون أكنو متو ففا واني لما ولدو كان ديم ربي سجودو في نما سجودو ولدو كان ديم ربي سجودو في شيطانا سجودو ولدو كان ديم يا ميتش شيطانا تيف أواتشو في يا ميتش ربي تيف أواتشو ولدو كان ديم كنافو صلاتك إنا الردي بني هالالو. السلام عليكم ورحمة الله وبركاته.